السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل پاکستان آفیشل۔ امید ہے تاں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ شکر الحمدللہ اساں وی ٹھیک ہوں۔ تے جیڑھی بارش تھی ڳئی ساݙے علاقے کشمور دے وچ، تے بارش فائدے وچ بھی ہائی تے نقصان دے وچ بھی ہائی۔ تے فائدے ایندے وچ ہائی تاں جیڑھا ساریاں کوں پاݨی باݨی وغیرہ تے ݙے ڳئی ہے۔ تے جیویں نویں ردیاں تے ہݨ پاݨی لڳے تے ایندا نہ تاں کالاکاری تے نے۔ بھری ڳئے تو جیڑھی کپاہ ساݙی ہائی تے کپاہ بالکل ڈھا ݙتی اسی صفا۔ تے او ہݨ جیڑھا تھی اسی تے لمبا لمبا قد ہا جیڑھی کپاہ دا، او بالکل ڈھہ ڳیا۔ تے او جیڑھی پھٹیاں کیتی کھڑن تے کپاہ او جیڑھی تاں بالکل ختم خالی تھی ڳئی ہے۔ تے اے تساں ݙیہدے پئے جیڑھی ساریاں، اے بھی کاریاں تھیاں جیڑھیاں بالکل پکیاں کھڑیاں تے او ساریاں ٹھیک ٹھاک ہن۔ تے جلسوں تساں کوں اساں اپݨے واڑ بھی ݙکھا ݙیسوں تے ڈھائے پن بالکل پتھارے ڳئن، قد بالکل ساکوں وݙا آنے تے وݙا نا گھوگڑا بھی ماشاءاللہ ڈپ ڈپ آنے ڈپ۔ گھوگڑا وݙا آنے تے وݙا ہوندے تے خرچہ تھیا پیا ہائی۔ تے اے ساریاں بھی تساں ݙیکھ گھنو۔ تے گرمی دے وچ جیڑھا نا مریج ڳئن تے ان ان کوں ہے صحیح، لیکن او جیڑھے ساریاں تھیاں موسم انہیں جیڑھا کہیں اے تے کالیاں کالیاں چھاں نہیں۔ اے جیڑھے تاں پاپڑ تھی ڳئے ہن۔ تے ان ماشاءاللہ صحیح نے۔ تے لیکن پاپڑ تھی ڳئے ہن۔ تے جلدے پیوں تساں کوں ہݨ جیڑھا نا ساݙے جیڑھے واڑ ڈھٹھے پن تے او بھی تساں کوں ݙکھا ݙیسوں۔ تے جیڑھی بارش آئی ہائی تے انہیں واڑاں کوں بالکل ڈھا ݙتس۔ اے جیڑھے واڑ ہن تے سارے ڈھٹھے پن سارے تو۔ تے مینہ بالکل تباہ کر ݙتے تے گھوگڑا بھی ماشاءاللہ لڳا پیا تے گھوگڑا نیندا۔ سارے بارش نے اتنا جیڑھا نا نقصان کر ݙتے، ݙیکھو تساں۔ واڑ ڈھٹھے پن۔ تے اے پرلے جیڑھے تے آلے کھڑن، اے ڈھٹھے پن تساں ݙیکھو۔